شریکو، اڄ تاں تہاݙا سڑݨ پکا تھیندے، کیونکہ اڄ تہاکوں اساں سیر کرویندے پئے میلہ نور شاہ تلائی دی۔ میلہ نور شاہ تلائی دی خاص بات اے ہے کہ ایں دفعہ ݙوہائیں لکیاں آیاں کھڑین۔ دھوم لکی وی آ ڳئی ہے تے اوندے نال جیڑھا ہے نا لکی رانی وی آ ڳئی ہے۔ تے اساں ایں ٹائم لکی دے سامݨے ٹھہرے ہاسے تے اساں آکھیا کوئی یار ٹکٹ شکٹ گھنوں۔ تے میں آکھیا یار اڄ کوئی ایہو جیہاں تھی ونڄے کہ کوئی ایہو جیہاں بندہ آ ونڄے، ویورز آ ونڄے جیڑھا ساکوں مفت گھن ونڄے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ امید ہے کہ ساری سنگت جیڑھا ہے نا خوش باش ہوسی۔ اڄ جیڑھا ہے نا وت ہک ٻئے ولاگ نال تہاݙے کول ٹھاٹھ آئے ہیں۔ سردی بہت زیادہ ہے، لیکن سردی کوں چھوڑو، جیڑھا ہے نا اڄ انجوائے کرݨ ویندے پئے۔ میں آکھیا اپݨے ویورز کوں ݙسا ݙیواں، اساں آندے پئے ہیں تہاݙے کولوں، ݙیہدے ہیں تساں اڄ کتنا سپورٹ کریندے وے۔ شریکو، اڄ جیڑھا موڈ تھی ڳیا میلہ نور شاہ تلائی دی سیر کرݨ کیتے، ایں ڳالھوں اساں جیڑھا ہے نا اپݨا ڈالا وغیرہ سݙوا کیتے، اساں آکھیا تیاری شیاری کر کے فجر نال پپو شپو بݨ کے، خیر اڄ سردی وی تھوڑی جئی گھٹ ہئی، اساں تھوڑا جیہاں جلدی جیڑھا ہے نا سویر سویر نال نکلݨ پئے ڳئے ہیں۔ تے بہنوئی وی ہئی، ابو وی ہئی، تے اساں آکھیا اڄ یار ڄلدے ہیں، اڄ ماحول شاحول انجوائے کرنے ہیں۔ تے ڈرائیور صاحب وی آ ڳئے، تے اوندے بعد جیڑھا ہے نا ہݨ اساں نکلدے پئے ہیں۔ میں آکھیا کݙݨ دا شریک پچھدے کھڑے ہن کہ میلے دی سیر نہیں وی کرائی، تے اڄ شریکیں کوں او سیر کریسوں کہ انہیں کوں اتوں تلوں بھا لڳ ویسی۔ شریکو، جیڑھا ہے نا سفر کافی زیادہ لمبا ہے، ساݙے گھر کولوں ادھے گھنٹے دا سفر ہے، اساں خیر ٹر پئے ہیں۔ تے ویگو ڈالا ہک پتہ ہی نہیں لڳا، سفر گزر ڳیا۔ جیلے اتھاں آئے ہیں، اساں تھوڑا جیہا جلدی آ ڳئے ہیں۔ اتھاں ماحول جیڑھا ہے حالی جیڑھا ہے ٹھڈا ہے، کیونکہ لوگ جیڑھے ہیں نا ہݨ ہک سم کے ہݨ اٹھدے ودے ہن تے اساں فجر نال میلے تے ٹھاٹھ آئے ہیں۔ شریکو، اتھاں جیڑھا ہے نا جھولے شولے سارے تھوڑے جیہاں بند کھڑے ہن تے تقریباً 12، 1، 2 وڄے شروع تھیسی۔ تے رات the time ہݨ تھی ڳیا، اساں اتھاں ہی کوئی ٹائم گزاریے تے اتھاں جیڑھا ہے نا ہر پاسوں رونق ہی رونق ہئی۔ جیڑھا ہے نا چڑیا گھر ہن، موت دا کھوہ ہئی، اوندے بعد جیڑھا ہے نا ٻہوں وݙا جھولا وی ہئی۔ تے جھولے دی خاص بات اے ہے کہ جیڑھا ہے نا ٻہوں وݙا جھولا ہئی، اتھاں کافی زیادہ لوگ ٻہہ سڳدے ہن، مٹھائی وی ہر طرف جیڑھا ہے نا چمکدی پئی ہئی۔ میں آکھیا یار اڄ جیڑھا نا بیگم کیتے کجھ اتھاں گھدی ڄلوں تاکہ اوکوں وی یادگار رہوے کہ اوندا جیڑھا ہے نا پیار جیڑھا ہے نا اتھوں کجھ گھن کے آئے۔ چلو میں آکھیا خیر۔ اڄ جیڑھا نا نکلدے ہیں اتھوں، مٹھائی شٹھائی وغیرہ ݙٹھی سے، جھولے شولے ݙٹھے سے۔ اتھوں دا جیڑھا ماحول ہے ایں ٹائم جیڑھا ہے نا اساں دھوم تے لکی رانی سرکس دے سامݨے کھڑے ہاسے تے سارا کا سارا میلے دا رش ایں جگہ تے۔ اتھاں ٻہوں زیادہ ݙر تھیندے کیونکہ اتھاں موبائل وی چھک سڳیندے، لیکن میں یار ویڈیو تہاݙے خاطر بݨیندا پیاں۔ خیر شریک وی اتھاں کئی ایہو جیہے ودن جیڑھے جیڑھا ہے نا انہیں کوں چنڳا نہیں لڳدا۔ تے میں آکھیا یار اڄ ویڈیو اتھاں بݨا کنوں، میلہ ݙکھا کنوں۔ میلہ ہے جیڑھا رات کوں اے جھولے کوں اتنا زیادہ سجائی کھڑن نا، جیویں رات کوں میرا جیڑھا ہے نا کمرہ سجیسن جیڑھا میری برات ہوسی۔ تے اوندے بعد جیڑھا نا میری گݙی وی ایویں سجی ودی ہوسی جیڑھی یار میں اپݨی برات گھن کے آساں۔ میں آکھیا شریکیں کوں ݙکھا ݙیواں جیویں جھولا سجا کھڑے، میں ایویں سجویساں اپݨی گݙی کوں وی، اپݨے گھر کوں وی۔ امید ہے کہ اڄ دی ویڈیو تہاکوں جیڑھا نا اچھی لڳی ہوسی۔ باقی ایندے اتے کمپلیٹ ہک ٻئی ویڈیو بݨا کے تہاݙے ضرور بھیجیسوں۔ ملدے ہیں نئی ویڈیو نال۔